اتل ءَ ہور گوارگ ءَ پد کئور ءُ شیپانی ہار، کوئٹہ کراچی روڈ ءِ پرشتگیں پہلانی بدل ءَ جوڑ کتگیں کشک آپ ءِ زد ءَ، کراچی کوئٹہ روڈ بند بوگ ءَ مسافر گپٹ ءُ جنجال بوتگاں۔ کیچ ءَ تربت یونیورسٹی ءِ نودربرانی زہرشانی، ہاسٹل ءَ لین ءُ ایدگہ بنکی آسراتیانی نہ بوگ ءِ ہلاپ ءَ کوئٹہ کراچی روڈ بلاک۔ نودربراں لوٹ کتگ کہ یونیورسٹی انتظامیہ آہانی جیڑہانی نیمگ ءَ دلگوش بداں۔ نوشکی ءَ تہی کارانی وزیر ءِ جعلی لیٹر پیڈ ءِ سرا شکر ءِ سمگلنگ کنگ ءِ کوشش ناکام، سدانی حساب ءَ شکر ءِ گونی گرگ بوتگ، یک شپکے دزگیر۔ ژوب ءَ گاڑی ءِ سرا تیرگواری ءَ بیران بوتگیں مردمانی کہولانی زہرشانی، زہرشانی کنوکاں میت روڈ ءِ سرا ایر کتگ ءُ شاہراہ بلاک کتگ۔ بلوچستان ءِ سروزیر ءِ نیمگ ءَ 449 ڈاکٹرانی تعیناتی آرڈر شنگ، ڈاکٹر بلوچستان ءِ جتا جتائیں ضلعاں تعینات باں۔ سیاسی رہشوناں گوشتگ کہ بلوچستان ءِ جان سلامتی ءِ شعبہ تباہیں، مہلوک ءِ زند ءِ رکینگ ءَ محکمیں گامگیج زورگ بہ بیت۔ سحر کتاب کاروان نیمگ ءَ ملیر ءَ کتابانی مراگاہ، ملیر ءِ دگہ دگہ ہلکاں کتابانی اسٹال، بچک ءُ جنکیں نودربر، وکیل، احوالکاراں ابید سیاسی ءُ چاگردی رہشونانی کتابانی اسٹالاں تر ءُ تاب۔ دروت ءُ درہبات، مناں چہ آساپ آن لائن ءَ شرف شاد۔ اے وہدا بلوچستان ءَ سہب ءِ 7 بجے، مارچ ءِ 19 تاریخ ءُ روچ یکشنبہ ایں۔ دلگوش کنے سرجمیں حالاں۔ اتل ءَ ہور گوارگ ءَ پد کئور ءُ شیپاں آپ آورتگ، کوئٹہ کراچی روڈ ءِ پرشتگیں پہلانی بدل ءَ جوڑ کتگیں کشک آپ ءَ برتگاں۔ اتل ءُ کش ءُ گوراں ترندیں ہور ءِ گوارگ ءَ پد کئور ءُ شیپاں مزنیں آپے آورتگ، کراچی کوئٹہ روڈ یکبرے پدا بند بوتگ۔ زانگ بوت کہ گوستگیں بش ءِ موسمی ہوراں پد لسبیلہ ءِ بازیں دمگاں مزنیں ہارے اتکگ کہ چہ ایشی ءَ اتل ءُ نزیکیں دمگ ہم اثرمند بوتگاں۔ بازیں جاہاں روڈ پرشتگ ءُ بازیں جاہاں پہل آپ ءَ برتگاں۔ آ وہدا بازیں وہدے گوزگ ءَ پد ہم کوئٹہ کراچی روڈ ءِ بازیں پہل انگت ءَ اڈ کنگ نہ بوتگاں۔ اے دمگاں کسانیں ہورے ہم گواری راہ گٹ باں ءُ مسافر جنجال ءُ تکانسر باں۔ مہلوک ءُ ٹرانسپورٹرانی گوشگ انت کہ کوئٹہ کراچی روڈ یک مزنیں شاہراہے کہ ہزارانی حساب ءَ مہلوک روچے ادا سفر کن۔ ہزارانی حساب ءَ مردمانی بیپار گوں اے روڈ ءَ ہمگرنچیں، بلے حکومت ءُ سیالداریں ادارہ اشی ءَ چار ءُ دلگوش نہ کناں۔ باید انت کہ دیری اے ڈبل ٹریک بوتیں، پہل ءُ بند میان استمانی اسٹینڈرڈ جوڑ بوتیناں، بلے حال اش انت کہ کسانیں ہورے گواری روڈ بند بی، اگاں پہلے پرشی سالانی سال ہما وڑ کپتا۔ آہاں لوٹ کتگ کہ اے بابت ءَ حاکم ءُ واکدار نوٹس بزوراں۔ کراچی ءِ دمگ ملیر ءِ دگہ دگہ دمگاں کتابانی مراگاہے کنگ بوتگ۔ ملیر ءِ ورناہاں اولڈ تھانہ، کوہی گوٹ، جام کنڈو، میمن گوٹ ءُ ڈیر شریف ءَ کتابانی اسٹال جتا۔ بچک ءُ جنکیں نودربر، وکیل، احوالکاراں ابید سیاسی ءُ چاگردی رہشوناں کتابانی اسٹالاں تر ءُ تاب کتگ۔ داں ہپتگے ءَ برجاہیں سحر کتاب کاروان نیمگ ءَ بوتگیں مراگاہ ءَ رہشوناں گوشتگ کہ ہستیں دور ءَ سوشل میڈیا ءِ کارمرز ءِ سبب ءَ کتاب ءِ وانگ ءِ میل ءُ تب ہلاس بوان انت، بلے اے گپ ءَ کس سرگوز کت نہ کنت کہ کتاب ءِ وانگ ءِ ارزش ءُ بستار کم انت یا کم بوت کنت۔ مہلوک ءَ زانت ءُ زانگ دئیگ ءَ کتابانی ارزشت مدام ہست بیت۔ کتاب مراگاہ ءِ انتظامکارانی گوشگ انت کہ آؤکیں روچ ءَ ہم آہانی مراگاہ برجاہ بیت۔ ملیر ءِ دمگ گٹ آپ، شرافی گوٹ ءُ کاٹور ءَ ہم کتابانی اسٹال جنیں۔ اش اتنت تنوگیں حال۔ پہ گیشتریں حالاں بچارت مئے یوٹیوب چینل ءَ یا وزٹ بکنے مئے ویب سائٹ www.asaponline.com ءَ۔ نوں منا شرف شاد ءَ بدیت اجازت، شمئے روچ پہ تاہیر بات۔